حسنک کوجایی؟ گیلکی کوچی داستان. وارش امان ندیی. هتو یک روند وارستن دوبو. کشکرت هیسته بو خو لانه دیمه جوخوفته‌بو، جوم نوخوردی. هره جیری مرغ و خروس ماتم بیگیفته گاگلف خاکَ اورشین کودیدی. ساغوزای دور دورٚ شن ایتأ کونده جیر خوشکٚ جا بیأفته، وارشٚ مره پاک دعوا دأشتی. کی‌کی نأشتی جٚه کونده جیر جیویز بزه بی، بمو بی مرغ و خروسأنَ فورندی بی. مار ایوأنَ جٚه ا سر تا او سر پرده بکشه بو تا وارش رده نزه بی همه جایَ هیسته کودی بی. وارشٚ وستی منم نتأنسته‌بوم بشم بازی بوکونم. می مار مره بوگفت: بینیش تی درسَ یاد بیگیر. می درسَ یاد بیگیفته دأرم، مشقأنم بینیویشته دأرم. حرف نزن، بوشو تی کیتابأنَ بر بینیش بخوأن، دوره بوکون. دوواره می کیتاب پیتاوَ اوسدم ببردم تا بینیشینم بخوأنم، بوگفت: درستأنٚ سر نینیش. چره؟ خب نییه. چره خب نییه؟ تی کار جور نییه. من کی کار نأرم. هر کی دینی ایجور کار دأره. تی کارم اسه درس خوأندنه. من کی بخوأندم. وای، تی چیلیکَ چی بگم زای. دراسأنٚ سر بینیشتم، می مار ده مره وابده. بزین ده می مار مره کار ندأشت، خو پینیک پاره‌کونی بخچه‌یَ ایوانٚ حصیرٚ سر رو ببرده‌بو، بودوج ودوج دوبو. کیتاب فارسی می دس دراسأنٚ سر نیشته‌بوم، مره مره بولند بولند ایجور کی داد بزنم خوأندن دوبوم، خیالٚ مدرسه صحرا من زأکأنٚ مره صف بکشم، من خوأنم و اوشأنَ آوجه دده. حسنک کوجایی؟ دیر وقت بود، خورشید پشت کویان مغرب نزدیک می‌شد. ایدفعه‌یی می مار ایتأ ایسکده بوکود. بیسم و می مارَ فندرستم. بیدم اصلاً اونٚ حواس می مره ننه. دوواره بخوأندم: حسنک کوجایی؟ دیر وقت بود، خورشید پشت کویان مغرب نزدیک می‌شد. می مار ایتأ پیشه خو سرَ راستَ کوده و بوگفته: ریه ترکمه، فارسی خوأندن دری یا گیلکی؟ تو مره چی کار دأری؟ خب درست بخوأن تی درسه. تو پینیک مینیک زئن دری یا می درس خوأندنَ ایشتاوستن دری؟ خب می حواس تی مره‌یم نهه، درست بخوأن. ولوله. من درست خوأندن درم. تی کیتاب من بینیویشته نه پوشتٚ کویان یا پشتٚ کوها. هیچی نوگفتم. دوواره شروع بوکودم به خوأندن. حسنک کوجایی؟ دیر وقت بود، خورشید پشت کوه‌های مغرب نزدیک می‌شد. می مار ایتأ ده ایسکده بوکود. بیسم می مارَ فندرستم. ایتأ پیچه بوگذشت. می مار بیده من نخوأندن درم. خو سرَ راستَ کود بوگفت: چره بیسه‌یی؟ دوزکی چی بوخوردی؟ چی؟ دوزکی چی بوخوردی؟ می مار ایتأ خنده بوکود، خیالی کی ایتأ دونیایَ مره فدییدی. منم هچین مره لیسکه کوده، می مارٚ مره خنده بوکودم. ایدفعه‌یی می مار بوگفت: بخوأن زای جان، بخوأن بدم می کارَ بوکونم. اسه بوگو چی دوزکی بوخوردی؟ چره دوزکی بوخورم زای جان؟ مگه مره ایسکیتی گیره، نیگی دوزکی ایچی بوخورده دأرمه؟ خب تونم؟ آها، اوتو گمه کی تی ایسکیتی بشه زای. هیچی نوگفتم. دوواره بخوأندم: حسنک کوجایی؟ دیر وقت بود، خورشید پشت کوه‌های مغرب نزدیک می‌شد. بازم می مار به گب بمو: تی حواس چره ننه زای جان؟ ده چیسه مار؟ ده چی بد بخوأندم؟ کوجایی یا کجایی؟ تی ایسکته مگه مره وله؟ ترکمه نوبو، تی دومَ جا بدن، درست بخوأن. تا جارو کونه مره تی جان دنکفتم. خب، حسنک کوجایی؟ خوبه. آها، خوبه، ولی اوتو درازه بدی، نه اوتو درازه بدی. دوواره بخوأندم: حسنک کوجایی؟ دیر وقت بود، خورشید پشت کوه‌های مغرب. ایدفعه‌یی می مار موشت بوکوده بخچه بیگیفت خو دس، تاوده می سمت داد بزه: می سر بوبو استانه گمج، بلا حسنک بیبی، درده حسنک بیبی، تی پئرٚ کله با تی درس خوأندن، جٚه غیر از حسنک هیچی ده نأری بخوأنی. تا بوخچه بخوره می سر واز بوکودم جه دراسان، دم دو هیره سر کتله متله دوکوده دونکوده دکفتم صارا مئن واز و ولنگ کودنٚ مره بخوأندم: حسنک کجایی؟ دیر وقت بود، خورشید پشت کویان مغرب نزدیک می‌شد. تمام.